کنا پئی جو بھئی اتنا بارش تھیسی، لیکن کافی اچھی۔ کوں ریت ضرورت ہئی تے اے بالکل اے پتھراں the level سدھی کیتی پئن حالی حال۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دا کریندے ہیں ولاگ شروع۔ تے صبح صبح the time ہے، تقریباً 8 تھیوݨ والے ہن۔ سویر سویر نال بارش شروع تھی ڳئی سارے علاقے دے وچ، تہاکوں بارش ݙکھلینداں۔ سارے پورے سردیاں دی تریجھی بارش ہے۔ جیڑھے نویں آوݨ والے دوست ہو، سارے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ماشاءاللہ دوستو، اتنا نظردی کنا پئی جو بھئی اتنا بارش تھیسی، لیکن کافی اچھی، ٻہوں زیادہ تھی ڳئی۔ امید کنا ہئی بھئی اتنا بارش ہوسی۔ میں اپݨے اڄ قریبی جنگل دے وچ ڳیا وداں، وݙا بھرا تے میں کٹھے ڳئے ودوں۔ اساں کم ہئی تے اوندی وجہ توں اساں قریبی اپݨے جنگل وچ ڳئے ودوں۔ اے ݙیکھاں، اڄ اساں آئے ودوں اپݨے قریبی جنگل دے وچ۔ ساکوں ریت ضرورت ہئی تے ݙوجھا مٹی ضرورت ہئی۔ مٹی جیڑھی ہے او ڄل چیسوں اپݨے سپر توں، اتھاں جیڑھا نواں سپر تہاکوں ݙکھالیا سے پچھوں۔ تے ریت فی الحال اتھوں چیندے پیوں۔ رکشہ پھس ڳیا، دعا منگو نکل ونڄے یار، اللہ کرے۔ جوان میݙا کڈھدا تے ودے۔ ہک جاہ تے ڳولیسے، اتھاں ساکوں ریت نہیں لبھی۔ ݙوجھی جاہ تے ڳولیسے تے اتھاں ریت ہے پئی، لیکن ونڄݨ دا رستہ اوکھا ہے۔ رکشہ پھس ڳئے، وݙا بھرا پچھوں کڈھدا پئے۔ میکوں آکھیس توں کہی چاتی ڄل تے میں رکشہ کڈھی آندا پیاں۔ اے سامݨے تہاکوں ریت ݙکھلینداں، اتھاں ریت کجھ ہے سہی۔ اے سامݨے یکے ریت دے کھݙے ہن اتھاں۔ ریت فی الحال تے اتھوں چینوں۔ باقی اللہ مالک ہے، مٹی اݙو ڄل۔ ریت جیڑھی ہے او ٻورٹیں دے وچ پیندے پیوں تے باقی ٻورٹے رکھݨ ہے تے مشکل کم، لیکن کوشش کریسوں، اللہ کریسی رکھ گھنسوں اساں۔ رکشہ جیڑھی جاہ تے کھڑے کھڑوں تے رکشہ باقی ہے نکلݨ والی ڳالھ اوکھی ہے، ٻہوں اوکھی ہے نکلݨ والی ڳالھ۔ کجھ ریت اتے پا گھدی سے رکشے دے اتے، باقی او سامݨے ٻورٹا بھریندے پیوں۔ ٻورٹے جیڑھے ہن او بھر تے اتے ولا رکھسوں۔ فی الحال ݙو ٻورٹے بھرین تھے، ہک ٻورٹا او اتے ڳیا لاتھے، ݙوجھا ٻورٹا اے لاتھے، بھریا لاتھے۔ اے اتھوں تلو چھکے میں اتے ولا رکھے۔ اے وا ٻورٹا سئیں، اے جوان چھکیندا پیا وݙا بھرا۔ اے ݙیکھو کتھاں پڄدے۔ ہاں سئیں، آ چھک لائیو ویڈیو دے وچ۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ جوان دا تے میݙا اصل مقابلہ لڳے۔ میں کہ پہلے ٻورٹا میں چھکے، ݙوجھا توں چھکیسیں۔ تاکہ نہیں چھکیندا۔ جوان خیر غیرت کیتی ہے، چھک ڳئے۔ رکشہ پھس ڳئے تے ٻہوں گندا پھس ڳئے۔ جیڑھے اتے ٻورٹے ریت دے لݙین سے، عنقریب ساݙے نال انجام اے آ بݨیا کہ ساکوں ٻورٹے لاہوݨے پئے ڳئے۔ ایویں جوان کوں سئیں مال پیندا ݙیکھو، مال، مال۔ آرت دیا۔ اٹھیا۔ اٹھی، اٹھی۔ ہاں۔ کھڑ، کھڑ۔ ہاں۔ نمکو کھا، نمکو۔ سپر دے اتے مٹی چاوݨ تے جو میں کائنی ڳیا، لیکن کہی بھل ڳئی ہے ساݙی، بالکل کہی اتھاں لاتھی ہے، کہی اساں کے چاہوں۔ چلو بھئی کہی دے بہانے تے کہی چیندے پیوں تے تہاکوں او با سپر ݙکھلیندوں اڳوں۔ اے بھی سائیڈ توں، ݙوجھی سائیڈ توں یکا پتھر بالکل اسٹاک کیتی پن، ٻہوں پتھر۔ حال ہی حال ہے۔ اے سامݨے ٹرالیاں آندیاں پن، یکا پتھر انیندے کھڑن۔ پتھر او سامݨے اسٹاک کیتی پن حال ہی حال۔ اے با ایں سائیڈ تے اے ہوں دی کافی تلے ڈھیر سارا ایہو کیتی بچائی کھڑے ہن۔ اڄ اینکوں مکمل کر ڳئے ہن۔ اے پچھلی سائیڈ توں تہاکوں نظر آندی پئی ہوسی مشین لڳی کھڑی ہے، بالکل اے پتھراں the level سدھی کیتی پن حال ہی حال۔ اے تلے ہیں جا تے پتھر بالکل سدھا لیول they وچ پیسن، اور او اوں جا تے لیول which پیسن۔ حال ہی حال، فی الحال ایندے اتے پتھر کجھ سٹے کرنے حالے۔ ہݨ اے جا ہئی جتھاں مکی کھڑا ہئی، اے جا ہئی، ایندے اتے پتھر حالی کرنے سٹے۔ بیک کیمرے نال اوݙوں تہاکوں لیول ݙکھ۔ اے ݙوجھی سائیڈ توں اے بالکل لیول سدھی کیتی پن، اتھائیں پتھر بݨیسن۔ اوݙوں او تلویں سائیڈ توں۔ اے ݙوجھی سائیڈ، ہک سائیڈ تے سدھی کر گھدے نے۔ باقی اے وی سائیڈ دی اے جاہ بݨیندے ودن، اتھاں اے لیول سدھی کریسن۔ مشین او چلدی پئی ہے۔ پر او ہوں کنے پرلی سائیڈ تے لوڈر ودے، او سامݨے، او سدھا کریندا ودے، او اتھاں مشین لڳی پئی، او سامݨے۔ تہاکوں زوم نال ݙکھالاں۔ اے سامݨے مشین لڳی پئی ہے۔ اے پچھلی سائیڈ توں تہاکوں ݙکھا لیا میں، تے او لیول مشین لاتی ہے پچھلی سائیڈ توں۔ ایں ویڈیو دا کریندے پیوں اتھاں ہی اینڈ، تے ملسوں ول نویں ویڈیو دے نال۔ فی الحال اللہ حافظ۔